سلام تعنا هبلنا زخبركم تخاتلتي تلفزيون تግራይ نعلة سونيك أتري ساعة 6 فرانز حزنا معلتها وزينات حيزنا قريبنا لنا زينات الساعة بمراحة نتاخل تخفله بسم الله سوميا استوديو تلفزيون تግራይ بمخان حبيركم صاني حيت كجبري كسام وداتهم سنة صانيكم كتكتاتلو دما بخبر عديمة ناب فلما زينا كسكركم تميزابيلو أب كبيد هيوت زحلف زلو هزبين أم مربتو كملس كاب زرواز زللة تكبر وعمام كمزت قلب تقليجوم زي استقلت بعل هافتي مقاب الاف زرقو قبر ليبانوس بعل تنساء مغنيات بمقبار أب 7 كارين زركبو تمزابلتي زوا معرب تقراي انقدوت مساح أب زي قبر اللوانيو فساسين قبر أبزقي كم سعو كاروي بعل هفتي مقابع لاف زرقو قبر ليوانوس بعل تنسعي مخنيات بمقبار أب 7 كارين زركبو تمزابلتي زوا معرب تقراي انقدوت مساح قيروم توكلتي أب 7 كاري زركبو تمزابلت معرب تقراي أب بعل تنسعي بدكتور زرقو قبر ليوانوس زتقبر اللوم حاجز زناء دخوينوم ساقمم بزلاقنت كفتح جن ناب مربتهم انتملسو سلازخونم زملكاتو أكال تقبراو عمام كعمم صويعهم دكتور زرقو قبر ليوانوس بتعامين 5 جنيه فاتو كمزي زلاقنته يهلون طعم خبيديو صقم زله حزبيو تنيسو تمازالاين مربوتو حز ايو وسانه زلو مستمازابلتي مستمحصاونتي انانو عريلكم سلاز مطاخم انت رعخاتكم كبري هابلنا ابجقا تزبسيفنا بقر تقفقيفنا منك سمعنا مرحتا هيمانه تزارو لكم دغفتنا تزارو لكم سمع يلن بعل هفتي مقابع ألاف زرقو قبر ليوانوس نتمزابلتو وقنات زقبرو زلو دقف كل تقراواي كسعو يقباء زبال دمام وانما حدار زوا معراب تقراي ايتا قداي ازناو يوم ساقامات تمزابلت زفتحو تقليلهم نامربتو من تملسو سلازخونم ابزي كل تقراواي كربارب صويعهم حونا دكتور زرقو قبر ليوانوس زقورو زلو دقاف كلهم تقارو كفتلوون كسعوون بذي اقات امي ملأختين حلفكم زي إنه كم من بتو تفناقيلو أبستقد كيندا حسار مكراو يرئلو كم زيلو يغتسلن نفتاج يحيرو دقون بعلون زعنقل الله مربتو كم لسي تمازابلت مملاسن أم جزاءتا وحدنا تقراي مرقاقاتن كلنا كما تابعتنا حانتك الربب بزقات أميزي صاوعيتي كحل في دلي بعل تنسائي مس تمزابلتو وقنات زحلفو مرحتا هيمانوت تمزابلتو وقنات زلوهم صقم كبيد سلازخونم صقمهم كبقعن ناب مربتهم كملسون حدنت تقراواي وسان كم زخونه قليصهم عبي سراح اي سراح زلمو هزب زيون ناقا قزو كملسيو لزم هزب زيهم بلبن بردون نحسب اندحر خوينا قديمو زلو حدنتن فقرن اندحر حاليو زي ملسولو حساب كله يخلن زمت على المساحاتكم أم عرب النبيل نخن كتسل عين خيلن إذا جنز حترو فتاري ناينا خيل كمسب إهين مهين إلا ما خيل تخريتنا تقرأين تقارون زرباون كفرن يرئي لنا من تزوي كلهنا نبتقبر نوتو أب تقراي حزي قدام الناس وهو قداي تمزابلتو قناتي زوال دمام مقابي ألاف زرقو قبر ليوانوس يوم سلازخونا أبزو قداي جبوت سراح تسريح اللو سقاي تمزابلت كبقع كقبر يقبا إلوم تقارو خبلنا زخئل لتبتنا عدى لتبتنا تولاد لتوتنا أبو لا ملكع لا بلكع لا مربطون تملسنا طرحي لملكوتا عكا مهور يزبل مرح يزبل فلات يزبل تخوينو سبئنتو معكاني هزون عدن لخبر تخوينو طرحيو كور سلازي كالي نولي يبلنان هزون أوغن هزبنان عدنان كوينا ماننتنا خنحلف يبلنان تكال جوار سناي ايسن العلي حدميت استتقمو صانات نبرتي كتما مقله انقدوت مساح غيروم اتوم صانات كاب تصباينت تناغيفوم نامربتهم تملسوم سدروم كوينوم تمرتوم بزغبان كمهارو زملكتوم اكلات نامربتوم كملسوم صاوعي تقريبوم مراو تسفاي تكال جبار السناي ايس بمغنيات بعل تنسايه ندعلي حدميتي تصقم حصانات نبرتي كتما مغلم انقدوت مساح غيروم اتوم حصانات كاب تصباينت تناغيفوم نامربتهم تملسوم مس سدرام كوينوم تمرتوم بزغبان كمهارو زملكتوم اكلات نامربتهم كملسوم صويعوم انا زنورو لنوركو ستيت حمارا ايو ابز حجوان اودامس كون كلهم سولدي يزحدف نيره صبغي نيرو سبيت سكامس كل نجر تاخاخي كسد نيره صبغي نيرو وين سلام سلنير مست سلام خانو صبغي نيره كل شعنا نلعب
زعوا ودامت جن إحنا ندلي نعدنا كنملس مس بيتنا مس ولدنا مس كلهم بيتساتنا كنا قعدنا نحكي نحلفين ندلي نحنا إنها تحجزنا خلنا براي ندلل نعدنا توايسنا خلنا مهارينا ندلي دحر حزي عايز لا تحجزوا خنبر عن إحنا تتملسنا إحنا دسي زولا كنملس بسلام عدنا هنكدمه كمتي عايز حجزنا إحنا لعاوينا نخلي سكن حجز تمزابلتي وجنات لعلون التجاري تخبيرو نعمر بتم نخملسهم سناي تمنيتهم زجلز أدما أكيد سرح تكال جبار سناي عيس هايته بسرات مسفن يوم زخبركم تسفات صباح زخونكم تمهارو تجراي إذا إنقرأت زي معدي كسب زوجح مساهم لنا انبر معدي إخلاماي أيخوني علامة زلوا وسب جزيئو هواتويو جزيئهم بأقبابو تتقبلو نزخون يخون تساقمات كي تسكونكم تنكيركم تمهارو مسايخم كبرهيو زلاغي تساقمات تسانات تقراي نمفتاح زي تمزابل وغنات نامربتهم نمملاسن إيدي إيدكام بالكم تسلب دماك أشبرهان قبره يغنزبوم حادق زيهر كالفوت وسرح زهم زي لولا سرحيو أبونا أبراهام تولنا رجيتا بزي همزي مقباري لتأمي مبلع العرق مخدان العرق ملباس صحيك هي وقع بسألال معراف قرك هي وقع خدان مهاب نهاية أبراهام سرح يستقبار زي كله كسر حقي القبع لحد سبي خوني زي أميلة بلعخمني عريقة لخادنخمني إيلوك زيارات مبروكات عالم تيتفت أريل تزاقجي من قصص ما نؤتو لبلنا زي نؤهبية لبلنا زهم زي لولا تقاري زي اللي يقبرقن كاواي وقدو رحاق وتمرقمان لبليمو كازي يدحننا خم ايستكال بلدما زيهر يبزحلنا اي مرلبنا هما خاتم لولو يهابلنا تكال جبار سناي عايز تمزابلتي سنات كما عد تمرتين كي بخرم زي تفلالو يدقفات نا جبر كم زمسات وكالي بيرو محبراو قداين اقرمت كالنا يتملس هاسكدوم يقلصوم منهم إيداو زي ولهم هسانات كبيت نبرتهم تفنقيلهم ያው አፈቀዶ መጽለሊ ይርኮ ማለት እዩ እዞም ለማዓንቲ ድማ ኣብ ክፍለ ከተማ ቀደመ ያነ ኣብ ጥዕና ጣብያ መቀለ አቅዮም ዝርከቡ ህፃናት እዮም ማለት እዩ ለማዓንቲ አይስን ዝገበርኹምና ሓገዝና መስገና ካልኦት ትካላት ውናይ አበብ ከባቢና ዘለው ተማዛባልቲ ይኹን ካልኦት ዝተጸገሙ ክፋል ማሕበረሰብ ድጋፍ ክትገብሩ በዘጋጣም እዚ صابعيته يقرو بسنكي جنوسايداو كينات باشحات زغصرو هسانات كامر بتم تمزابيلهم كم عدي تمرتي كم زرحة قدما زفلتيوم بمخنيات بعال تنساي أبي كتم خصوم نزركبو تهنست حقي انقدوت مساحة ساليتو ليك باباس هاجر سبكة أستراليا نيوزيلندن بتسو أبن سلامة أبي كتم خصوم نزركبو تهنست حقي انقدوت مساحة كايدوم بتسو أبن سلامة انقدوت مساحة زقبرو إذا بعال مستهنستي نموعال بمحساب مخانو قليجوم تهنستي منفساوي هوت كلهم سنة أمراو حويت كرقاقزون زلوهم تساقم مستماين كالوت نمكالالن كم زسرحو زقلسو أبن سلامة تهنستي هنساتهم بزقبا وديوم أب هنسات هاجروم جامم كم زو فيدو ما تزاربهم حلافي بيتنصت زوبا ماخل كوماندر مسفن برهانه بصو ابن سلامان استصقم وغناتن اب بيتنصت نزركبو استفلالو كفالات حبرتسب يغبرون زلو تدغاغامي حاجز زلعاله كبري كم زلوهم تزاربهم تهنست حقي بوغنوم ابن سلاما ابعالتن ساي مستهنست معلم مسغانوم زلعاله كم زخونه غليصوم كم صبصاب فسا مسغبه بعال تنساين تنخبر نحمشي عمت أب كبير تسقم زلو تمزابلت وجنات بمحجاز كون كم زقبا ليكا باباس هاجر سبكت مغلا بوصو أبن إساياس معيدهم ليكا باباس هاجر سبكت مغلا بوصو أبن إساياس بمخنيات بعال تنساي ملختين كعب حكمونا محلالي فملو شويت ملالم كم سوك تاروع ليك باباس هاجر سبكت مغلا بوصو أبن إساياس نبعال تنساي نايم كعب حكم ملخت حليفهم بسم وولد ومنفس قدوس أحد أملاك آمين تخبركم لقاونت بيت كريستيان حزب كريستيان أقصر زلخوم أو كتما زلخوم أو وسعد زلخوم أو استعد زلخوم حزب كريستيان مؤمنان ومؤمنات እግዚአብሔር አምላክና በሰላም በህይወት ሐልዩ
ل2018 ዓመተ ምህረት በዓለ ትንሣኤ በሰላም ጽሐና ጽሐኩም በዓልና ተባረኸ ተቀደሰ ናይ ሰላም በዓል ናይ ምሕረት በዓል ናይ በረከት በዓል ይግበረና ሎም ዓመት ዝኽበር በዓል ትንሣኤ ሕዚ እውን ተመዛበልቲ ኣብ ከይንዳ ከቢድ ጸገም ኣብ ዝሕልፉሉ እዋን ከም ዝኾነን ከቢድ ጸገም እናሕለፉ ዝርከቡ ተመዛበልቲ ናብ መርቦቶም ክሳብ ዝምለሱ በዓል ትንሣኤን ካልኦት ማሕበራዊ ድግሳትን እንትንሕልፍ ምሶም ክንሕልፎን ይግባእ ኢሎም ኣብ ጭንቂ ኣብ ጸበባ ኣብ ሓዘን ኣብ በኽያት ኣብ ጥምየት ኣብ ድርቂ እዩ ዝንሄው ስለዚ እግዚአብሔር ይቅር ክብለና ከምሕረቱ ክልእኸልና ኣብ ቤተ ክርስቲያን ተረኺብና ክንጽሊ ክንምህለል እዩ ዝግብአና እግዚአብሔር ያኽለኩም በለና ኢልና ፈጣሪና ክንልምን እዩ ዝግብአና ተፈናቀሉ ሕዋትና ካብ ገዝኦም ወጽዮም ኣብ ከንዳ ብፀሓይ ብቁሪ ብጥምየት እዮም ዝንሄውና ናአቶሙን ክንጥይቆም ይግብአና እንዲያው በእውነቱ ተስካር ይኹን ክርስትና ይኹን መርዓ ይኹን እንትግበር እንተለውን ምስኣቶም ኮይና ከነኽብሮ እዩ ዝግብአና ከም እንድሕር ገይርና ያው እውነተኛ በዓለ ትንሣኤ ይኸውን ብተወሳኺ ኣብ ዝሕዚ እዋን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተነበረ ክልካላት ኣስዒቡ ኣብ ጸገም ዝርከቡ ወገናት እውን ካብ ዘለና ብምክፋል ብሓባር ክነብዕሎ ኣለና ክብሉ መልእኽቶም ይሕልፉ ወይታና ንኣና ንህዝበ ክርስቲያን እንትብል እንተሎ ኣብ መስቀል ወፂኡ ስጉኡ ቆሪሱ ደሞ ፍሲሱ ምሕረት ዝሃበና ስለ ዝኾነ እዚ ንሓሰብና ኩላትና በየቦትኡ ተሸገሩ በአስፋልቲ ብጎደና ዝወደቁ ሰባት ስለዘለው በዓለ ትንሣኤ እናንተ ነኽብረን ተለና በዓል እንተ ነኽብረን ተለና ንኣና ጥራይ እንተይኮነት እቶም ድካማታት እውን ክንጥይቆም ከም ዘለና ዓድና ህዝብና ኣብ ሽግር ከም ዝወደቀ ዝፍለጥ እዩ እና ስለዚ ደቅና እውን ዓዶምን ህዝቦምን ኢዶም ዝሰኣኑ እግሮም ዝሰኣኑ ዓይኖም ዝሰኣኑ ዝሓስረ ዘለው ስለዚ ንኣቶም እውን ተጠይቅናዮም ሳናን ተውዒልናዮም ያው እውነተኛ በዓለ ትንሣኤ ይኸውን እንትንቀጽል መልእኽቲ ብፁዕ አቡነ ተስፋ ስላሴና ክንረክብ ኣብ ኬንዳ ንልዕሊ 5 ዓመታት ይሳቀይ ዘለው ተመዛበልቲ ወገናት ናብ መረበቶም ንኽምለሱን ግዛት ትግራይ ናብ ንቡር ክምለስን ልሂቃነ ተጋሩ ስኽን ኢሎም ንህዝቢ ዝረብሕ ስራሕ ክውግኑ ከም ዝግባእ ጳጳስ ካቶሊካዊት ቤተክርስቲያን ዓዲግራት ብፁዕ አቡነ ተስፋ ስላሴ መድህን ብምኽንያት በዓል ትንሣኤ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ እንኳ ኣብፅሑኩም ገሊጾም መራዊ ተስፋይ ድማ ከም ስዕብ ዳልይዎሎም ጳጳስ ካቶሊካዊት ቤተክርስቲያን ዓዲግራት ብፁዕ አቡነ ተስፋ ስላሴ መድህን ብምኽንያት በዓል ትንሣኤ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝርከቡ ተኸተልቲ እምነት ክርስትና መልእኽቲ እንኳ ኣብፅሕኩም ኣመሓላሊፎም በስመ አብን ወልድን መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ አሜን ክቡራንን ክቡራትን ኣብ ውሽጢ ዓድን ኣብ መላእ ዓለም እትርከቡ ወገናትና ተጋሩን ክርስቲያን ካቶሊካውያን ምእመናን ናይ ኩሉ ክርስትና እምነት ተኸተልቲ ከምኡውን ሰብ ሰናይ ድላይ ብምሉእኹም ዝተባረኸ ዝተቐደሰ ናይ ሰላምን ናይ ዕርቂ ሰማይን ምድርን ናይ ሰብ ናይ ንሰንሳትና ሰላምን ዕርቅን ዘምጽእ ጸጋ ዘለዎ ናይ ትንሣኤ በዓል ክኾነና መንፈሳዊ ትምኒተይን ቡራኬን ብስም ኣምላኽ ከም መሓላልፈልኩም እፈቱ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ካብ መረበቶም ተመዛቢሎም ናብ መላእ ዓለም ዝተበታተኑ ወገናት ዛጊድ ናብ መረበቶም ክምለሱ ከም ዘይኽኣሉን በዓል ትንሣኤ ክነብዕል እንተለና በታ ዝርከብና ተሓጋጊዝና ክነብዕሎ ከም ዝግባእ ብፁዕ አቡነ ተስፋ ስላሴ ኣገንዚቦም ናይ ትንሣኤ በዓል ብጽቡቕ ክነሕልፍ ዝተፈላለዩ ዝዕረቁሉ ብተፈላለየ ምክንያት ናይ መንፈስን ናይ ኣካልን ድሩትነት ህይወት ዘሳቅዮም ዘሎ ኣብ ዘለውሉ እቲ ብመንፈስን ብስጋን ዘድሕን ዝምሕር ፈጣሪ ከሰንዮም ዝነብሩሉ ከባብን ዓድን ተስፋኦም
ዝተመናመነ ዝሐሸ ነገር ኣሎ ኢሎም አፈቀዱኡ መገድታት ስደት ንዝሳቀዩ ዘለው እግዚአብሔር በመላእክቱ ቅዱሳኑ ከሰንዮም ተመዛበልቲ ወገናትና ክሳብ ናብ መረበቶም ዝምለሱም ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝርከቡ ተጋሩን ፈተውቲ ትግራይን ብቐጻልነት ክድግፍዎም ከም ዝግባእ ድማ ጳጳስ አቡነ ተስፋስላሴ መድህን ሚዒዶም ዓድኹም ሲኢንኩም ኣብ ውሽጢ ትግራይ እውን ተኾነ ብሱዳን እውን ተኾነ ብካልእ እውን ተኾነ ኣብ ስደት ትነብሩ ዘለኹም ኣሕዋትና ሓትና ፈጣሪ ምሳኹም ከም ዘሎ ኣብ ጌተ ሰማኒ ኢየሱስ ክሻብ ዝርህጽ ክሳቕ ከሎ ክጭነቕ ከሎ ሰማያዊ ኣቦ ከም ዘይገደፎ ህዝውን ምሳኻትኩም ኣምላኽ ብተፈላለየ መገዲ ምሳኹም ከም ዘሎ ካብ ህይወትኩም ከም ዘይረሓቐ ብምእማን ብተስፋ ህይወትኩም ክትቅጽሉ ሓደራ መንፈሳዊ ሓደራይ ክቕርብ ፈቱ ህልው ኩነታት ትግራይ ናብ ዝኸፍአ ብርኪ በፂሑም ህዝቢ ካብ እዋን ናብ እዋን ንማሕበራውን ቁጠባውን ናብራ ማሰይቲ እናተቓልዐ ይርከብ ዝበሉ ብፁዕ አቡነ ተስፋስላሴ ኣብ ኬንዳ ንልዕሊ 5 ዓመታት ይሳቀዩ ዘለዉ ተመዛበልቲ ወገናትና ናብ መረበቶም ንኽምለሱን ላዕላውነት ትግራይ ክውሕስን ልሂቃን ተጋሩም ስኸኒሎም ንህዝቢ ዝረብሕ ስራሕ ክዓዩ ተማሕፂኖም ተሓጎስ ትንሳኤ ተስፋ ትንሳኤ ህይወት ትንሳኤ ንኹሉ ዝተዓደለ ጸጋ ስለ ዝኾነ ብዙ መልክዕ ዙይ ንኹሎም ዓዶም ሲኢኖም ዘለዉ ደቅና ኣሕዋትና ኣሓትና ወለድና መብቶም ተሓልዩ ፍትሒ ተረኺቡ እተፈጠሩላ ዓዲ ብኻልኦት ክስእኑ ክንድዚ ዓመት ኣብ ቴንዳን ኣብ በረኻን ክሳቀዩ ኣብ ቂድማ ኣምላኽ ዓብዪ ሕዝነት እዩ እሞ ተጋሩ ኣብ ፖሊሲ ኣብ ፖለቲካ ሓይልን ዕድልን ዘለኩም ሓቢርኩም ሓደ ኮይንኩም ስለ ህዝብኩም ስለ ትግራይኩም ሓደ ዓይነት ድምፂ ኮይንኩም ሓደ ጥበብ ለቢስኩም ሒዝኩም ድምፂ እንተተሰሚዑ እንተተደሚፁ ያው ነዙይ ኩሉ መኸላእታ ኮይኑ ዝህሉ ኣካል ብውሽጥን ብወፃእን ዝሰዓር ምዃኑ ክንርዳእ ይግባእ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊኡ ብዝተነበሩ ክልከላታት በዓል ትንሳኤ ኣብ ከቢድ ፀገም ኮይኑ ይሕልፎ ከም ዘሎ ሕብረት ወንጌላውያን አብያተ ክርስቲያናት ትግራይ ኣፍሊጦም በዓል ትንሳኤ ብምትሕጋዝን ብምድግጋፍን ምሕላፍ ይግባእ ድማ ኢላ እታ ቤተ እምነት ንፀብጻብ ሸዊት ሙላለም ክብረ እግዚአብሔር ገዳሙ ፕሬዚደንት ሕብረት ወንጌላውያን አብያተ ክርስቲያናት ትግራይ መጋቢ አብርሃም ወልደ ገብርኤል እን በዓል ትንሳኤ ምልክቶም ናይ እንኳ ኣብፅሕኩም ኣብ ዘመሓላለፉ መልእኽቲ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊኡ ብዝተነበረ ክልከላታት በዓል ትንሳኤ ኣብ ከቢድ ፀገም ኮይኑ ይሕልፎ ከም ዘሎ ይገልጹ ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ ኣሜን መዘከርታ ሰቕለትን ትንሳኤን ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ኢና ዘለና ስለዚ ብስመይን ብስም ሕብረት ወንጌላውያን አብያተ ክርስቲያናት ትግራይን ንኹሎም ደቂ ሰባት ብፍላይ ድማ ንሰዓብቲ እምነት ክርስትና እንኳ ኣብፅሕኩም ኣብፅሕና ክብል ይፈቱ ማለት እዩ ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ምእንተ ሓጢኣት ደቂ ሰባት ቤዛ ኮይኑ ዝተሰቐለሉ ምእንተ መርገም ደቂ ሰባት መርገም ኮይኖም መስቀል ዝተሰቐለሉ ናይ ትሕትና በዓል እዩ ናይ ርእስኻ ሕሊፍካ መሃብ በዓል እዩ ናይ እምነት በዓል እዩ ማለት እዩ ኣብ ዘለናሉ ወቅቲ በጀት ዝተኣገደሉ ወቅቲ እዩ ደሞዝ ዝተኸልከለሉ ወቅቲ እዩ ነዳዲ ዘይብሉ ወቅቲ እዩ ነዳዲ ዝተኸልከለሉ ወቅቲ እዩ ካሽ ዘይብሉ ወቅቲ እዩ ሰላሕታዊ ፅንተት ዝፍጸመሉ ዘሎ ወቅቲ እዩ ነዚ ወቅቲ እዚ ጸላእትና ክሓልዩልና ኣይንጽበን ካብ ደገ ዝሓልየልና ክህሉ እዩ ኢልና ንጽበዮ ነገር የለን ነንባዕልና ተሓላሊና ግን ዛ ግዜ እዚኣ ክንሰግራ ይግባእ ማለት እዩ ንመበል 6 ዓመት ኣብ ኬንዳ በዝኸፈ ፀገምን መከራን ዘለዉ ተመዛበልቲ ብውሕስ መንገዲ ናብ መረቦቶም ምምላስ ዋላ እኳ ተኾነም ክሳብ ናብ መረቦቶም ዝምለሱ ኩሉ ግዜ ኣብ ጎኖም ብምዃን ክንሕግዞም ይግባእ ኢሎም ልዕሊ 1.1 ሚልዮን ዝኸውን ህዝብና ተፈናቂሉ ኣብ ማዕቆብ ስደተኛታት ይርከብ ኣብ ስቃይ ዝነብር ህዝቢ ኣለና ዋና መፍትሒኡ ደጋጊምና ከም ንብሎ እዚ ህዝቢ እዚ ናብ ቦትኡ ክምለስ ቀዳማይ ሕርያና እዩ ክምለስ ኣለዎ ክሳዕ ዝምለስ ግን ክጠም የብሉን ክሳዕ ዝምለስ ግን ክሓምም ክመውት የብሉን ክሳዕ ዝምለስ ግን
ስቃይ ክበዝሖ የብሉን ስለዚህ ስቃይ ክንቅንሰሉ ንኽእል نحاونا خنحليلو نغل نحن حواتينا كاب غويتانان مدحانيتنا نيوس كريستوس منت سلامن فقرن عسخ حليف كمهابه تماهرنا بعد تنسى بمتحجاز كنحلفو يغباون يلام زلنا يوان اب قمه اتينا كنملالسن لكع كم كريستوس رؤسو زهابنا نحنا عندك سبات زلنا كنكافلو نغل طريتن ويكا ገንዘብ كوني يخيليو فقرن كنكافل يصبينا مالتي اب برندا زلو قلعلونا ولدهم سينوم طوار سينوم نعومو نفت بعال كنحسبهم كنكافلهم بفلاي زلنا يا خونتات كسع ملي مفتح زمص حدنتنا استيمنا تحلالينا ناي فقري هيوت حيزنا كنكافل يقبأنا مالتي تولتي كتما عداق حموسن كوابيان نبرتي سعود عرب كتما رياد اب كتما عداق حموسن زنبرو لعلي حموش تميتز تتقمو وقناتن سدرا سواتن لعلي 2 مليون برحقيزوم حاجز تقبر لموقنات اب سعود عرب كتما رياد زنبرو وقنات زقبرو وحاجز بممسقان መንግስታውን ዘ መንግስታውን አካላት አሰረዝ ሰናይ ተግባራት ተከትሎም ቀጻልነ ዘለው ሓገዝ ክገብሩን ጸዊዖም እቲ ሓገዝ ብዓይነት ተዓዲጉ 125 ኩንታል ፊኖን 500 ሊትሮ ዘይትን ኣብ ከተማ ዕዳጋ ሓሙስ ንዝርከቡ ዝተጸገመ ወገናት ብሓገዝ ክከፋፈል ከም ዝተገበረ ኣተሓባበርቲ እቲ ሓገዝ ኣይተተኣምር ገብረን መንሰይ ሙሉ ፍጹምን ገሊጾም ምክትል ከንቲባ ከተማ ዕዳጋ ሓሙስ መምህር ሓዱሽ ስዩም ኣብዚ ሕዚ እዋን ዘሎ ናይ በጀት ነዳዲ ሸቐጣሸቐጥን ክልከላታት ማሕበራዊ ጸገም ከተማ ዘጋደደ ብምዃኑ ኣብ መላእ ዓለም ዘለው ተወለድቲ እታ ከተማን ከባቢውን ሓገዞም ኣጠናኺሮም ክቐጽሉ ይግባእ ድማ ኢሎም ከም ጸብጻብ ርክብ ህዝቢ ከተማ ዕዳጋ ሓሙስ عالم لخ محبر قيح مسقل لعلي 20 مليون بر وጻይ بمغبار نمباطاو هوسبيتال مخوني كጽገን ከም ዝገበረ ፍሊጦም እዚ ጸብጻብ ናይ ሃፍቱ ብስራት እዩ ጎይቶም ንጉሰ ድማ ከም ስዑ ካርቦይ عالم لخ محبر قيح مسقل بسنكي جونوسايداوي كينات زعنبو وشطاوي ناوتتاتون استفلالي افاوسن نمملا كمون አገልግሎት መውሃው ክፍልታትን ምጽጋን ብዝገበሮ ደገፍ ነተገልገልቲ ዝሓሸ ሕክምና ነማብ ዕደለ ከም ዝፈጠረሉ ሰብ ሞያ መባእታ ሆስፒታል መኾኒ ይዛረቡ ኣብቲ ሆስፒታል በሰንኪ ዘሎ ጽበት ኣብ ሓደ ክፍሊ ዝተሓዋወሰ አገልግሎት ክህቡ ከም ጸንሑን ሕዚ ትትካል ገይርዎ ብዘሎ ደገፍ ዝዋሃቡ አገልግሎታት መሃብ ከም ዝጀመሩ ሰብ ሞያ ይገልጹ ቀዳምነት ኣብ መድሓኒት ዙርያ ነረ ጸገም ቀርፈልና ኸይሉ እዩ ፕላስ ደግሞ ሜዲካል ኢኩዊፕመንት ና መድሓኒት ዘሎ አይሲአርሲ هذا عن زب زح بركت زولو حاجات غيرنا سبيشال ام سي زوريا مصيخه مالت ديليفري تخم ترخمو زحنا ياديتات والدنا عراتن كم دما افت امرجنسي زولو صبق نغرا سرينا كافتل نورو حما سيرفيس مالتيو لا لحشه صبق لا لبهال سيرفيس كنهب تبع المياون مالت افتل فرارسه افت بطعم الحمق بوتا كوفيلو كغلغل بطعم يلصلو نيرو خزي كنت كلاسات ياو قلم دم تقبيو ارليت الخونو ماتيريالات اتيو لحموم لحجزو نغرات بزحات مالتي تماليلو دسيلو تبع المياون ياو غلغالو تنهابه يركب اكاد سراعه هوسبيتال اي تجرماي ولداي عالم لخ محبر قيح مسقل كاب جونوسايداوي كينات جميرو استفلالي دغفات كغبر مصنحو بمزخخر حز دما ات هوسبيتال نبزح محبرسب اغلغلوتا زهب مسمخانو تاساسيرو يفطر نزنبره ጸገም ዘቃልል لعلي 20 مليون بر زغمد دغاف كم زغبرلهم يبرهم መንግስት ብቻ خلوم كغبرم لا يخل كم patient monitor ላይ ኖርሉ ሆስፒታል እዩ ኢሉውን ተፋለዩ ናይ መጥሓቲ ዓራታት ተፋለዩ ፈርኒቸራት እና ተፋለዩ ናውቲ ሕክምናታት ውን ሓገዛት ገይሮምና እዮም መብራት ጠፍቶለስ ጀነሬተር በጣም ወሳናይ ሆስፒታል ነገር ግን ነበርና ሕጥረት ጀነሬተር በጣም ውሱን ይነሩ ወይ ካ ናቀደምና አረጋይ ነሩ ንዑውን 80 ሓድሽ
ዘመናዊ ጀነሬተር ውን ዶኔት ገይሮምና እዮም እቲ ማሕበር ንዝገበረሎም ደገፋት ተዘዋዊሮም ዝተዓዘቡ ከንቲባ ከተማ መኾንና ኣይትዕጻይ ካላዩ ነቲ ዝተገበረ ሓገዝ ብምስጋን ይኹን እምበር እቲ ሆስፒታል ኣብ 4 ወረዳታት ንዝነብር ሕብረተሰብ ሕክምና ዝህብ ብምዃኑ ደረጁ ከዓብን ውሽጣዊ ናውቱ ዝያዳ ክማላእን ተወለድቲ ፈተውትን ካልኦት ትካላት ገበርቲ ሰናይን ደገፍ ክገብሩ ከም ዝግባእ ጻውዒት ኣቕሪቦም ICRC ጽቡቓት ስራሕ ትሰርሖም ነው ልዕሊ እዚ ግን የድልየና ዳሕና ነዋራይ ከተማ መኾን ጥራሕ ዘይኮነ ግልጋሎት ኣብ ዝዳግኒ ደረጋ ልዕሊ ዞባ ዳኣክል ማሕበረሰብ ኣብ ዝግልገል ስለዚ እዚ ጸገም እዚ ኣብዚ ጸውዕና ነናጋይሽ ዳው ካልእ ካብ ርሑቕ ዝመጹ ትካላት ብቻ ዘይኮነ ትኩረት ክግበር ዝግቦ ሎካሊ ኣብ ውሽጥና ነጋዶና ሰብሃፍትና ዓቕምና ንገብሮ ዝግበአና ነገር ንገብር ሃምድነናለ ሃብ መልእኽቲ ሕዝና ተኸና ድሐሸ እዩ ዝኸበርኩም ተመልከትና ንዕለተ ሶኒ ቀትሪ ሰዓት 6 ፍራን ዝሓዝናዮም ዕለታዊ ዜናታት ነዞም ክሳብ ሕዚ ክትከታተልዎም ፀናሕኩም ይመስሉ ነይሮም ስለ ትምክታልኩም ክብረት ያብልና በብዘለኹም ድማ ብሩኽ መዓልቲ ሰናይ ግዜ